سلام و عرض ادب خدمت یکایکی از شما دوستای نهایت گرامی. امید که جور و صحتمند، دور از گزند باشید. خوب دوستا، شاید دید شمو بایه که اینجی چی دغدولایه، باز حمیده جان موگه بلده شیم. سلام و درود خدمت یکایک شما عزیزان. امید که خوب و صحتمند و سر حال باشید. و یک خبری ویژه، یک خوشخبری. خوشخبری، آره. دیگه بگیم نه خوشخبری؟ آره، بگی دیگه. یک خوشخبری خیلی خاص، اولین قدم، اولین اقدام بلده خانه نو و زندگی نوی انیسه جان. دیگه واقعا ما خوش هستم. اولین گام، اولین قدم را بلده خانه جدید خو آغاز کرد. پیش از اینکه بود قنجقه خانه خسور خو یک جای بود، فعلا دینه دمی قسمت می‌خوایم خانه نو را جور کنه. این سرصدام از چیزیه، یک نوع ماشین بیل که بعضیا لودر موگه، ام بیل موگه. آره، تراکتور هم موگه. صدایش آن از امویه، ای فعلا مصروف راه جور کدویه، راه جور نه، ما در این قسمت باز خانه را، جای خانه را وار منه و بیشتر از این جزئیات چه ما خودیم دقیقا خبر ندارم. باز اوش را انیسه جان بلده شمو موگه که منظور شی چیز خیلی است، چیز خیلی جور نه، خانه خیلی جور منه. در ما چیزی نیشت که تمام شن شن قنجقه شما گفت. خب بیننده های عزیز، موگه خدایا چنان کن سرانجام کار که تو خوشنود باشی و ما رستگار. حالا مو حمیده روی مو سم قبله دیگه، ما همیشه هم گفتم که خدای دیگه سرانجام کار رو مو همیشه با نام خدا آغاز مونی دیگه و قدم از این خانه در مو نیک کنه که مو امروز ادی قد حمیده، چون حمیده خیلی یک دختر خوب و همیتر با شخصیت دیگه. آره، ما حمیده را آوردم در اینجی در پالوی خو که مثلا لودر هم ده و جای خانه را بلده از مو هموار کنه و کار خانه را از پاس مو شروع کنیم. خب بیننده های عزیز، دوست های عزیز، امروز خسور و مادر من نیست، مقصد خیلی ما یک کمی دیقیم که مو بود، حتما اینجا میورد، امروز مسافرت رفته، کابل رفته، بخیر، سفرهایش بی خطر دیگه. هم دو خاطر یکم دیقیم که واچر نیستن. خب به هر صورت خب بخیر بوره پس باید، باز در پیسان کشت انشاءالله هست همراه از مو، در پالوی از مو. بیننده های عزیز، ما از پیش که بودم در خانه خسور قضیه یک جای بودم، تا بارم یک جایی دیگه. اینیال که است بخیر اقدام نیک دیده که امی کار خانه خو شروع کنی، یک خانه خوب شی جور کنی بلده خو و شما مو را بیننده باشین که مو جور میتنی نمیتنی، امو تر میلی. نه، جور منی انشاءالله. مهم آغاز کاره نه؟ آره. خب خدا کنه که قدم از خانه رو نیک کنه. بلده از خود انیسه جان و فامیل شی ما صمیم قلب تبریک موگیم. امیدوارم که خوشیاشی بیشتر شنه دیگه. انیسه جان در خانه که 50 دانه بیریر بیره، دختر بور کنه، چطور مرته میدن دی خانه؟ آره، چیکار؟ خب خدا قدمش نیک کنه. نه، بلده کمیل بیر، بلده سهیل. آره. خب بیننده های عزیز، مو را بیننده باشین که اینالی از اون چه درو راه جور نه بلده از مو، اول باید راه جور کنی که ما هم که مثلا ماییم، اگر از اینجا بور نتنیست، مکم خرخی قد موتر خو بایم پیش خانه بخیره، با امید از خدا را. آره، شما بیننده باشین. خب دوستا، یک نظر می‌خوایم از شما. همینجی در نظر شم چیز رقمه؟ یعنی مثلا ما خودم خیلی خوشم میاد، چون خانه خسور مجام امیتر روبروی امی ورسی، روی خو بال کنم، کلگی رو اوش مونم، خانه خسور خو اوش مونم. و دوما بسیار یک منظره قشنگ اینجا در تیلون خانه از مو، خانه خسور مجا که ما اگر صبایی که امی درگه که بال میشم، در تیلون که هستم، رویم در سبزه ها و چیق چیق مرغا و شرشری آبشاری دریا می‌خورم، بسیار بلده احساس خوبه دیگه. آلی هم نظر شما چیه؟ بیچاره لودر هم همو زوره سرشی که دندون مندون نیشت در. واقعا دندون چه رقم دندون های از ما کنده کنده شد. نوشی جان، چمو تا مخرک کار نه؟ بخورانی. گفته حمیده نانتر جو خورده امروز. سلام دوستان عزیز، پدر ماشین از ما خانه جور کیده. جور مونه؟ جور مونه. بگی نظر شم چیه؟ نظر شم چیه که خانه جور کنی؟ خوش تو مایه خانه نو؟ آره. خب. این سهیل جانم دل شی خوش شده که خانه نو جور مونی دیگه. خدا قدم از این خانه رو نیک کنه و در وقت خوشی در جانجوری جور شنه و در وقت خوشی جانجوری مو مابین شی بیشی، سهیل پیر شنه، بلده سهیل ما خاتو بیرو. که شرمنده آمد بچه؟ آره. خب دوستا، ما نمی‌خواهیم که خوب کیتا خانه کیتا جور کنم. چسپک چسپک، چسپک چسپک جور کنم، دو اتاق یا سه اتاق دیگه. مو شونه که یک سرپناه شونه، آبی کمیل جان قد آل اولادای میشه. چطور نظر شما؟ آره، چطور نظر شما؟ نه، خدا خوشی داخل خانه رو زیاد کنه. خدا خوشی داخل خانه رو زیاد کنه. الهی آمین، الهی آمین. مهم اینه که اتاق زیاد باشه. خدا خوشیاش زیاد کنه دیگه. صحیح، صحیح. قدمش نیک مبارک کنه بلده بیخی نیاغی. خب دوستای نهایت گرامی از مو، از خاطر که لودور امی بیل بی خبرم ده دیگه، مو رو خبر نکرد، یک دفعه خبر کرد. اگر بیگاه خبر می‌کرد یا دیروز، حتما حتما دیگه ما خو سرخ ازیار هم نمیشتم که مو میشیشتیم روز و یک دنه خوب چکیم پختم کردم سر حمیده گل و میوردی اینجی قدم خوری می‌کردی و از خاطر که مو بی‌خبر بودی دیگه، خو خیر ما چاکلیت آوردم و چاکلیت را میروم حمیده گل اینجی، باز دهن حمیده گل شیرین نم و چند نفر دیگه هم اینجا هسته و هم چاکلیت میدیم که دهن شیرین شنه. آره، از خاطر که مو را نگفتد، خبر نداشتی دیگه، شرمنده علی. اگر نه هسته نان چاکلیت و این دفعه قرض باشه، در پیسنگ انشالله 100% جبران منی. خوب تکی وی تو بیرو. خوب، صحیح. آره، روغو بیش قشی. خب، لالایگو، آقایگو نازنین، دیگه اینالی اگه خود حمیده گل چاکلیت رو موری، همونجی مبرید امی جای دیوار، امی دهن حمیده و بعضی از دیگه دوستا که می اینجا شیرین منو، نان چی قرض باشه. شما با سعی کد لودور رم سرم شون کردی خوندهش دیگه تشکیل ممکن بلند نمگیم نشونه چای مخرم از صبح ما لودور رم سوار مش. خب، دوستای عزیز، شاید شما بگید یعنی دلش به چاکلیت خورده، نه، ما دان انیسه جان را شیرین مونم به خاطر که امیت شیرین بخوره، شیرین کار کنه، شیرین ده خانه خوشه، نه؟ تشکر. خدا قدمش نیک کنه لی. تشکر. تو یگه بس ما. دیگه شد بیرون که میشه، ها؟ نه، او اوتان از مدرسه مردیم بود نشنیسن خانه. نه، اولا محبت زیاد. بس دیش بخور. نه. اینا بیننده‌های عزیز، بلده شما مخری، ارتینیشی بلده شما مخرم دیگه. چاکلیت چی بسیار مت خوب کاکاو داره. کاکاویه. آره. دوستای عزیز، اینمی منطقه مو می‌خوای دیوال جور کنی، باز نظر نوشته که چیز رقم جایشی قدر ده قلمی کویه، کم شوتر بروم یا بالتر بروم؟ نه، نه، آره. از بالتر نرو، امی موقع چی باز یک ویژگی از خانه خیلی خوبه که اینترنت چی فوق العاده. آره دیگه، بهترین انیسه جان جایه. می‌فهمه اینترنت چی. آره دیگه، خیلی دوستا بیگر خوب خواو کنم دیگه بی اینترنت. خب، تو بر ده جای دیوال خستاش، ما بله سر هستم، بله سر جگه دیوال سر چاکلیت. راستی؟ آره، بله سر خوشم. قربانی هچای. به سر وقت چادر نو. خدا قدم نیک کنه. تشکر. اینه بای چاکلیت بخورید. به خوبی و خوشی استفاده کنید. تشکر حمیده جان، تشکر، تشکر. اینا لوی بیننده‌های عزیز، دوستای عزیز، ما مورم بله لودور سورم شم. حمیده تو میگه؟ والله چه احساس داره؟ نه، نه، جای راحت. این خانه یک نفریه. آره. خب دوستای عزیز، می‌خواهیم ببرم، باز دل نمی‌تونم. بیا حمیده، تو بیا. تو کس اینجاش کش نکن، راه موره. نه، شما جوانی خواهد، ما بخواهد. بیا میرم تو کار کنی. خب، لالایگو، آقایگو، دیگه حمیده میگه بیا مو از تو کار کنی، ما دل نمی‌تونم. خب، بعد هم است دیگه یک زمان پسکی پسکی نرم، باز ما قدر ورفا هم هستم. خدا قدم از این خانه نیک کنه دیگه. شما باز نظر بدید که موقعیت چی چیز رقمه، خوب جایه، بد جایه، قدر در قلم کویه. زمستان خیره، مثلا یکم دیر گرمی میه، خیره دیگه، خیره. جای چون پشت سرش خیلی سرسبزیه، خیلی خوب شه منظرش، ما هم خاطر خوشمنده. خب، دوستای گرامی، دیگه ما کوشش می‌کنم که از اول امزی خانه تا آخر شده قد شما همراه باشم، از تمام جریان کار شی ویدیو بگیرم، شما را مثلا در جریان بیلوم و شما نظر بدین مار دیگه که چیز رقم جور کنم، چیز رقم مثلا چند دانه ورسی بیلوم، ورسیش سنکو باشه، تیلو باشه و همیشه بیننده از مو باشین. خب، حمیده جان، خداحافظی کنی یا بیشم اینجی هم یا آهنگ گوش کنی بابا حیدر را؟ نه، نه، بیشتر از این دیگه وقت دوستای گرامی را هم نمی‌گیریم. لالگو آقایگو، قندی از ما، اینی هم بود اقدام اولی بلده خانه انیسه جان. دیگه خدا کنه که بهترین مکان، بهترین خانه بلده از خود شو، بلده فامیل شو باشه. ما واقعا خوش شدم. خوشی خدا بیشتر کنه. تا دیدار بعد، تا اینکه دوباره در یکی از برنامه های دیگر ما در خدمت شما خوبان قرار می‌گیریم. خداوند یار و یاور همه شما خوبان باشد. خدا نگهدار. آره، خوب، دوستای نازنین، دیگه اینی بود برنامه امروزی ما که ما نخواستم به شما مثلا خلاص کنم. خواستم قدره حمیده گل گفتم بیا یک ویدیو بگیری، همراه بیننده هام شریک کنی که خبر شنه که انیسه بلده خو خانه جور مونه یا کدول جور مونه. نه، نه، اصلا خانه. آجایگاه که آمدم گفتم کدولک بلده جور کنیم و شما مور همراه باشین دیگه، از این پاسه مور حمایت کید که مو قندقه شما باشیم. خب، تا دیداری بعد، خدا نگهدار، خدا حافظ، وقت شما خوش.